سلام و درود و درہبات گلیں راج۔ تمپ ءِ سفری یحییٰ داؤد روگیں دیم پہ کجا؟ گترا۔ اور مئے سنگت و سوسائٹی و ما درو ہمراہیں۔ اور ملک ءِ کمکے نظارگ شمارا پیش داریں۔ یحییٰ ما راہ داتگا کہ پکوڑے زیرگا۔ آیاں پکوڑے گونا کہ اے نیمگا راہ پرشتا۔ بس گوشی ما آ نیمگا کاں، گڑا ما چو جہاز ءِ وڑا بزاں ناشتہ ای کو۔ پدا ما اتکیں اوڑماڑا، بلے اوڑماڑا اے چکر چو رش ایں، بے انتہا رش، چوشیں رشی، توبہ توبہ۔ اور چون زنا گرما گوات، اری توبہ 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 توبہ، استغفر اللہ۔ بلے گوشتے واہ وطن ہشکیں دار۔ اور ببری انچیں وڑیا نشتا، اڑے ملک بادشاہیں پورا۔ اور ما تمپ مردمی دیست ما ہمدا دیم پہ دیم۔ السلام علیکم۔ پدا وجہ مارا رسے ڈال پہ ذلالت، یعنی چی بگوشاں۔ اور وجہ ما الشہزادے چی بگوشاں، چی گوشت کنے۔ وجہ ہنر ایں، ہنر۔ او سربراہیں۔ باقی ایشیں کہ اللہ ترا نیکی بدا۔ استاد سیاہ گوات گوشی من بھئی نبراں گوں کسا۔ اور مئے حال اے وڑ بی مدام سفرا۔ ما سک دگہ وڑ بی۔ سفر مارا تپر کنتیں۔ اور راہ اتکیں حادثہ ہم بیتا۔ حادثہ ایشیں کہ گوادر بسی چہ روڈ یکے نا، حادثہ باں۔ ہر کسی گون حادثہ بوتا، اللہ صبر بداں۔ باقی ما اتکیں شپا کراچی سر بوتیں۔ کراچی ءِ شپ ءِ نظارگ۔ سلام، سلام، گلیں راج، گلیں راج، بھئی شما کراچی ءَ ترتے۔ مثال ہے، یک سافٹ ویئر یا نام، اس کا نام کیا ہے؟ یانگو؟ یانگو استعمال بکناں۔ نوشی من لوکیشن جتا ہے، ادا ما گلشن اقبال آیا، ما روگاں ٹرانسپورٹ آ، ابھی اے سی والا گاڑی آ، یعنی اے سی، فل اے سی۔ لوکیشن گونی، گاڑی نمبریں، مثال طور پر سجیں چیزاں ترا دنتیں، تو یعنی کراچی یعنی فل یوز کت کنے، شی یعنی آرڈر کنے نیٹ ذریعہ۔ نو کرایہ اگہ ادا چہ تو گاڑی ہے، مثال بگرے، تک رکشہ ہے، دگہ بگر بدارے، ترا 1000 کلدار کجا اودا یوسف کوٹا بارتی۔ ترا یعنی یوسف کوٹا نہ بانا۔ نو ایشیں کہ یعنی اے طریقہ، یعنی ادا بالکل لوکیشن اے مرد شیں ظاہر، یعنی ہمیں طریقہ۔ اے ترا بالکل سیدھا با مشورہ برا پدا یوسف کوٹا پیش داریں۔ سلامت باتے۔ یعنی ایشی ہر وقت یوز کنے اور وتی زراں بچانے اور ہما سہولت توکا بہ شتے نہیں۔ اور مانا شا رکشہ ہوں رسی، سائیکل ہم رسی، آن رائڈز کمتراں۔ ترا بے اے سی والا ہم گاڑی رسی۔ نو 1000 روپیہ آیا ما ادا چہ اودا روگاں یوسف کوٹا۔ کسانیں کارے ہستی، ما ہمیں کار واسطہ کسانیں انفارمیشن یا گوں شما شیئر کو۔ سلام۔ ینگو ءِ ہمے فائدہ ایں بھئی، کہ گوشی یحییٰ بلوچی ما سری پیر کتا، ما سری پیر نہ بوتا یا دومی رند انگل آئے گا، بلے اے سی والا گاڑی ما سوار نہ بوتگاں، چا ایئرپورٹ ءَ پدا روگاں صدر ءَ، ہاں، اے سی فل چالو ہے، پدا صدر ءَ روگاں، پدا 1200 روپیہ چینج کنگا، یعنی صدر ءَ رواں، پدا لوگ ءَ رواں، یعنی کل ٹوٹل 3000 کلدار ءَ پوریں کراچی ءَ وی آئی پی طریقہ ترگا تو۔ ہاں، مزہ ءِ سرا، بالکل مزہ زیرگا ہے۔ آئے واہ، ایسے یحییٰ بلوچ۔ آیا۔ ہمیشی مارا خیر کار مجبوری کپتا، ما سک مجبور ہیں، دگہ ما مجبور مبوتے نے، اللہ دا ما وت صد والا بسیا سوارتے۔ مجبوری آ ترچی مسئلہ سرا کا۔ بالکل، یعنی اے ایپس یوز کنے شمارا سک باز سستا کپی، سک باز۔ یعنی شر شر عزت گون ہے، روگا یار کا گوشی وتی گاڑی نے روگا نہ تر مردمی داری نہ دگے۔ مسئلہ تی سرا کپی، لوکیشن سرا ہے، مرد پورے گاڑی نمبر ڈیٹیل درتی سا کر رہا ہے۔ اے مرشد اسپتال ہے، ادا انچو گوشاں بلوچانی اے علاج مفت بی، ہما ہیلتھ کارڈ کا گون بی بی۔ انچو گوشاں، باقی سلامت بات ہے۔ گو انس شاہ جی بلوچ ءَ گوں۔ دومی چیز ایشیں کہ شمارا وائی فائی ہوں پری داں۔ ایشیں۔ میں وتی جند چینل بھی چلگائیں دا، ہاں۔ کمکے کراچی توکا نیٹ جاگے جاگے سست بی۔ ایشیں رؤف جان ایں، سلام ایں، رستم ایں، سلام ایں۔ اے سلامیں، نثاریں، گلابیں، اے کراچی۔ اے کراچی چی چڈو پاچی۔ چی واسطہ چڈو پاچی کہ ترا زر گون بی۔ اور کراچی ءِ یک نظارگے بینکانی۔ ہاں، یک کراچی ایشیں اور یک کراچی لیاری ایں، یک کراچی لی مارکیٹ ایں، ہاں، وڑ وڑیں کراچی ہاں۔ دکانے کے اور کانے کے اور، اردو انچو گشی، ہاں، ڈولداریں جاگہ ہا۔ اے پدا کراچی انچیں جاگہے، انچیں وشدلیں اشی دلی کہ ہر وشدلا ہوں جاگہ داں، بے دلا ہوں جاگہ داں۔ باقی ما شتیں یک مال یا، یا بلوچی بھئی، اے مال چا میں آ جو گترا مال آں، آ اودا چے بہتراں، آ بہتراں گترے۔ مگو لازم آ انٹرنیشنل ایں، اے تندا بے نیشنل ایں، بل دیما شر بی بلکینگا۔ نہ شری کئے چون نے، کئیتیں، کئیتیں۔ اور یا بلوچ ہمشیں گڑا ما کو سافر۔ او اللہ میاریں، دعان تو کو یاد کریں۔ چھٹی ہچبر ہلاس نہ باں۔ ہمشیں گلے راج، ما ویٹنگ ءَ نشتگیں، بورڈنگ بی آئی آئے، یک رو، ما ہم دیم پہ وتی منزل ءَ سران بیں۔ اور ببخش زیادہ ویڈیو بنائینگ نہ باں، اے وجہ بنائینگ نہ باں کہ نیٹ نہیں ملک ءَ۔ اور گرمی حالا شما گندگا، منی خوبصورتیں چہرہ شما گندگا، روزانہ کہ گڑا ملک چون گرمی۔ 50، 55۔ اللہ میارے۔ بلے ملک ءَ بیائے، وائے وطن مشکیں دار۔ سلامت بات راج۔ شوف مني هذا الرجال قال لي باكستاني، سوي رايتس، باكستان. نروح الايربورت، بلوچ بوت. ها، كلم. كيف حالكم يا شباب؟ طيبين؟ ايوه. الرجال هذا. هذا. الحمد لله. الحمد لله. انت مولود وين؟ مكة مدينة؟ المملكة العربية السعودية. ايوه. في مكة المكرمة. ايوه، سبحان الله. المدينة اللي ولد فيها النبي صلى الله عليه وسلم. لكن ايوه. البلد هذا ايوه. جينا فيه. ايوه. يا ابويا بلدنا هذا. اي. فهمت؟ البلد هذا ان شاء الله اي. يخلق لنا وظائف. ايوه. يعطينا حقوقنا. ايه. لكن مع الاسف الشديد ايوه. البلد هذا اي. كله فيه ارهاب. ايوه. احزاب. اي. وملاعين والدين. ايه. وحرامية. گڑا ہمشیں گڑیں راج، سنگت پیدا بوتا سعودیہ، عربیہ فل ءَ۔ اور ادا سائیکل چلائینگا انجینئر ایں، اے حال ایں ملک ءِ۔ بس اللہ ءِ میارے، منا بدی اجازت۔ اور ما یعنی ایئرپورٹ ءَ چہ وتی لوگ ءَ 150 کلدار آتکاں۔ یعنی اے ہمے یاں گوں، اے یاں گوں، اے چی ہمشی استعمال کنگا۔ بہرحال، ما بازینی رزق خراب کرگا، بلے پدا ہم اے مردم بزگاں، 5 5، 10 10 ہزار دینتیں، پہ 150 کلدار مردم جاگی ءَ سر باں، 200 اوں سر باں، اے اوں نہ راستیں کراچی ءَ۔ اللہ ءِ میارے، منا دعان توکا یاد کریں، من شمئے کستر ولید داؤد۔ ہر کجا سلامت باتے، مدام وشین منگیراں باتے، ہچ گم مگنداتے، اور اللہ ءِ میارے۔